ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 10-ئاينىڭ 21-كۈنى. ھەپتىگە دۈشەنبە. بۈگۈن ۋەزىيەت توغرىسىدا ئالاھىدە بىر خەۋەر يوق، لېكىن ئالاھىدە خەۋەر دېمىسەك بولمايدىغان بىر خەۋەر. تۈنۈگۈنلەردىن شياڭگاڭدا يەنە 350 مىڭ كىشىلىك نامايىش كوچىغا چىقتى. بۇ قېتىم بۇ نامايىش شىددەتلىك بولدى. شياڭگاڭ خەلقى توختىمىدى. ۋەزىيەت مانا مۇشۇ. ئەمدى ماۋزۇنىڭ ئۆزىگە كېلەيلى، ھۆرمەتلىك ۋەتەنداش. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئامېرىكا تاموژنا ئىدارىسىگە خەت يېزىپ، بۇ ماللارنى، يەنى جۇڭگودىن ئىمپورت قىلىنغان ماللارنى چەكلەشنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 20-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 37 جۇڭگو ۋە خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى نۆۋەتتە ئامېرىكا تاموژنا ئىدارىسى ۋە چېگرا قوغداش ئىدارىسىگە بىرلەشمە ئىمزالىق ئوچۇق خەت يېزىپ، ۋاقىتلىق ۋالىي مارك مورگاننىڭ ئۇقتۇرۇش قىلىپ، جۇڭگودا مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقىرىلغان بارلىق پاختا، پاختا-توقۇمىچىلىق مەھسۇلاتلىرىنىڭ ئامېرىكا بازىرىغا كىرىشىنى چەكلەشكە ھەيدەكچىلىك قىلدى. ئامېرىكىدا خىتاي تىلىدا نەشر قىلىنىدىغان يىبو خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتى پۇقرالار كۈچى بۇ يىل 8-ئايدا تەكشۈرۈش دوكلاتى ئېلان قىلىپ، پاختا ھەم بىر تالاسىغا، كەچۈرۈڭلار، پاختا ھەر بىر تالاسىغا يالغانچىلىق يوشۇرۇنغان شىنجاڭ پاختا-توقۇمىچىلىق كىيىم-كېچەك سانائىتى مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتى بىلەن پۈتۈن دۇنيانى تەمىنلەش لىنىيىسىنى بۇلغىدى ماۋزۇسى ئاستىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا ناھايىتى زور قۇللا پاختا ئىشلەپچىقىرىش، يېزا ئىگىلىك مەيدانى ۋە پاختا-توقۇمىچىلىق كىيىم-كېچەك زاۋۇتى قۇرۇپ، جىنايەتچىلەرنى ۋە ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە زورلاش بىلەن ئىشلەپچىقارغان مەھسۇلاتلىرىنىڭ ھەقىقىي ئەھۋالىنى پاش قىلدى. بۇ دوكلات ئېلان قىلىنغاندىن كېيىن كۈچلۈك تەسىر قوزغىدى. ئامېرىكا تاموژنا ئىدارىسى چېگرا قوغداش ئىدارىسى دوكلاتتا تىلغا ئېلىنغان شىنجاڭ خوتەن كىيىم-كېچەك شىركىتى مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنى توختىتىپ قويۇش بۇيرۇقى چۈشۈرۈپ، بۇ شىركەت ئىشلەپچىقارغان پاختا-توقۇمىچىلىق مەھسۇلاتلىرىنىڭ ئامېرىكا بازىرىغا كىرىشىنى چەكلىدى. ئاۋسترالىيە شىنجاڭدىن پاختا سېتىپ ئېلىشنى چەكلىگەنلىكىنى جاكارلىدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. مۇھىم پاكىتلار ئىسپاتلىدىكى، جۇڭگو شىنجاڭ ۋە باشقا جايلاردا مەجبۇرلاش ئەمگىكىدىن سىستېمىلىق پايدىلىنىپ، پاختا، پاختا-توقۇلما مەھسۇلاتلىرى، كىيىم-كېچەك ئىشلەپچىقىرىپ، بۇ مەھسۇلاتلارنى ئامېرىكىغا ئېكسپورت قىلدى. ئوچۇق خەت جۇڭگو ھۆكۈمىتى ئېلان قىلغان ستاتىستىكىلاردىن نەقىل ئېلىپ، جۇڭگو شىركەتلىرىنى ئۆز كۆزى بىلەن كۆرگەنلەرنىڭ كۆرگەنلىرىنى دەلىل كەلتۈرۈپ، جۇڭگونىڭ دۇنيا بويىچە ئەڭ زور مەجبۇرىي ئەمگەك سىستېمىسىغا تايىنىپ، قۇللار ئەمگىكى بىلەن قانداق تەمىنلەيدىغانلىقىنى ئاشكارىلىدى. جۇڭگو بۇ قۇللارنىڭ ئەمگەك كۈچىگە تايىنىپ، يەنى ئۇيغۇر قۇللارنىڭ ئەمگەك كۈچىگە تايىنىپ، دۇنيادا قانداق قىلىپ پاختا ئىشلەپچىقىرىدىغان چوڭ دۆلەتكە ئايلانغانلىقىنى ئاشكارىلىدى. جۇڭگو قۇرۇپ چىققان پاختا ئىشلەپچىقىرىش، يىغىپ ئېلىش لاگېرى شىنجاڭدا قۇرۇلغان. بۇ يەر شىنجاڭ جۇڭگودا ئۇيغۇرلارنىڭ ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەر ئولتۇراقلاشقان رايونىدۇر. جۇڭگو ھازىر پاختا ئىشلەپچىقىرىش، يىغىۋېلىش لاگېرىنى شىنجاڭدا قۇردى. بۇ شىنجاڭ دېگەن يەر جۇڭگودا ئۇيغۇرلارنىڭ ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەر ئولتۇراقلاشقان رايونلاردۇر. جۇڭگو 84%تىن ئارتۇق پاختىنى شىنجاڭدا ئىشلەپچىقىرىدۇ. جىنايەتچىلەرنىڭ ئېغىر ئەمگەك بىلەن شۇغۇللىنىشى بۇ جۇڭگونىڭ ئۇزۇن مۇددەتلىك سىياسىتىدۇر. جۇڭگو دۆلەت قۇرغاندىن بېرى جۇڭگونىڭ ئىچكى ئۆلكىلىرىدە ھۆكۈم ئېلان قىلىنغان جىنايەتچىلەرنى شىنجاڭغا يۆتكەپ كەلدى، ئۇلارنى ئېغىر شارائىت، چۆللۈكلەردە ئىشلەشكە مەجبۇرلىدى. شىنجاڭ ھازىر جۇڭگودا جىنايەتچىلەر نىسبىتى ئەڭ زور رايون. ھۆكۈم قىلىنغان ئۇيغۇر جىنايەتچىلەر تۈرمىلەر ۋە يىغىۋېلىش لاگېرلىرىدىن باشقا، شىنجاڭدا 80 تۈرمە بار. سېلىشتۇرغاندا، شەندۇڭ ئۆلكىسىنىڭ نوپۇسى شىنجاڭنىڭ نوپۇسىدىن تۆت ھەسسە ئارتۇق، لېكىن شەندۇڭ ئۆلكىسىدە 25 ئورۇندا تۈرمە بار. شەندۇڭ ئۆلكىسىدە 25 ئورۇندا تۈرمە بار، شىنجاڭدا 80 ئورۇندا تۈرمە بار. بۇ ھېلىقى ۋاقتىنچە تۇتۇپ تۇرۇش، يىغىۋېلىش، ۋاقتىنچە بىر تەرەپ قىلغۇچە ساقلاپ تۇرۇش دەيدىغان تۈرمىلەر بۇنىڭ ئىچىدە ئەمەس، 1 يىل، 2 يىل ساقلايدىغان تۈرمىلەر. بۇ 80 تۈرمە ئېھتىمال پۈتۈنلەي ئەمگەك بىلەن، ئاسا كېسىم ئېلان قىلىنىپ بولغانلارنى ئەمگەك بىلەن ئۆزگەرتىش تۈرمىسى بولسا كېرەك، يېڭى-يېڭىدىن قۇرۇلغان. ئوخشاشلا، جۇڭگو ھۆكۈمىتى جۇڭگو كىيىم-كېچەك سانائىتىنى بىر گەۋدىلەشتۈرۈپ، تەرەققىي قىلدۇرۇش پىلانىنى يولغا قويۇپ، پاختا-توقۇمىچىلىق زاۋۇتلىرىنى ئىچكىرى ئۆلكىلەردىن، يەنى خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلىرىدىن شىنجاڭغا پاختا ئىشلەپچىقىرىش رايونلىرىغا يۆتكەپ كەلدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.